نبیاں دا استقبال کریں، او قوادن سلطان الانبیاء، اے مقام نبی ہے، مقام رسول ہے، مقام بتول دا سامنا چاہنا، اس تو بعد مقام علی دا سامنا چاہنا، ہاں بھائی زہرا خدا رسول دادا جدے خدا رسول دادا جدے کیا مقام علی دادا جدے حسنین دا بابا خدا دی قسم میں ہوش کوئی نہیں ہوندا، میں بسم اللہ کراں زندگی دراز ہزار واری آکھاں عظیم قدر حسین دی ماں دا مسلمان تن کیا پتہ جو زہرا کے دھواں دے آدی رہی بابا استقبال کرے نا میں تائی تے سامنے تے نظارا کر دعا دے نظارا تے کرے رکدار تو نے دارا تے کرے رکدار تو نے ماحول عجیب بن گیا، میں دو باندھی پرسی ہزار واری ادا نہ کراں، میں بسم اللہ کراں، آج ہر بندہ ممبر تے آکھن لگ پیا کیا ہویا جو عربی کام مستور خالی بل گئی، میں صدقے جا آواز دے بابا دنیا تاوی نہ کرنا چوتھا گھنٹہ ہو گیا بابا میں دربار کھڑی ہاں تینو پچھیا جو آئی کیوں کھڑی ہے زارا صدقے جاواں سید آدھا سید آدا وقت دسا حسین دی ماں دی نور دو میت جہاں تے دفن نہیں ہوئے ہنوار سا میت چھپائے پہلا میت حسین دی ماں دا ہے رات دے مکیا قبر حسین تے کھڑا میں بسم اللہ میں صدقے جاواں
ख्वाजा दा प्यारा सैयदा दा रसूल दी मोई नहीं मारी गई है आदि रे बाबा حسین بادشاہ دے منبر تے کھڑا عزت بتول دی قسم ہے اچھا جڑے نکی اولاد والے بیٹھو ایک واری حق چلے آئے اگلا میں اپنی ماواں تے بھیڑا دے صدقے کرے نا پہلا میت حسین دی مادا ہے رات دے لگا میں کیا کہ دو میت پیر سائیں پہلے میت دا تعارف کرایا ہے ਹੁਣ ਬੰਦੇ ਪੁੱਛੇ ਸੈਯਦਾ ਦਾ ਦੂਜਾ ਮਈਤ ਕਿਹੜਾ ਹੈ ਦੂਜਾ ਮਈਤ ਔਖਾ ਜੀ ਹੈ ਪਹਿਲਾ ਮਈਤ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਲਾ ਹੈ ਜਿੱਤਾ ਰਾਤ ਦੇ ਮਕਾ ਜਿਗਰ ਸਵਾਲ ਮਨ ਰੱਖੀਆਂ ਦੂਜਾ ਮਈਤ ਹੁਸੈਨ ਹੈ ਕਰਮਾਤਨ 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 ਇੱਥਾਂ ਹੀ ਛੁੱਟੇ ਜਾ ਪਿਆ ਸਾਰਾ ਮਜ਼ਮੂਨ ਛੋੜ ਛੋੜ ਨਹੀਂ ਪੜਦਾ ਜੋ ਗੁਸਲ ਕਿਵੇਂ ਮਿਲੇ ਮਾਸੂਮ ਸਕੀਨਾ ਦੇਖ ਵੈਣ ਕਰ ਛੋੜ ਕਫਨ ਕਿਵੇਂ ਮਿਲੇ ਕਬਰ ਕਿਵੇਂ ਬਣਾਈ ਅੱਲਾ ਗਵਾਏ ਜਦ ਸੱਜਾ ਦਫਨਾ ਕੇ ਵਾਪਸ ਵੱਲਾ ਜ਼ਿੰਦਾ ਦੇ ਤਰ ਦੇ ਆਏ ਬਿਮਾਰ ਦੀ ਅੱਖੀ ਨਹੀਂ ਸਾਵੰਡ ਬਦਲਾਇ ਖੂਨ ਖੜਾ ਰੋ ਅਲੀ ਦੀ ਦਲੀਆ ਤੇ ਗਏ ਹਵਾਏ ਸੱਜਾ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸਾ ਸਕੀ ਨੂੰ ਦਫਨ ਕੀ ਲਗੀ ਨਹੀਂ ਹੱਥ ਤੇ ਆਲੂ ਬਿਮਾਰ ਝੜ ਪਿਆ ਮਾਦ ਪਾਸ ਵੇਖਿਆ ਲੈ ਜੀ ਜਾਗਰਾ